اياك اياك ان ياتيك ملك الموت وانت تغضب في رب العالمين. والله والله ما كاين فرصة ثانية يا اخواني الكرام. عباك ما تقدرش تقول له حبس حبس، والله كنت نقصر، حبس، ما تقدرش. العمر تاعك شحال من عام؟ منامه. الحقيقة وين؟ عند الله سبحانه وتعالى. وان الاخرة لهي الحيوان لو كانوا يعلمون. ماشي منامه، ماشي منامه، والله غير حياة حقيقيه. غير تخرج الروح نتاعك تعود تقول الدنيا اللي منامه، ماشي الاخرة اللي منامه. يا ليتني قدمت لحياتي، تقعد تقول يا الحياة هذه هي تاع الصح. على بالكم واش كنا نلعبوا ونديروا زعما التاويل كاع المنامة، هذيك المنامة هاي النور نور المنامة. اصلحوا انفسكم يا ايها المسلمون، اصلحوا انفسكم. انت ما تدريش كلمة هذه تغير لك الحياة نتاعك، وان شاء الله دائما الى احسن واحسن. واسال ربي عز وجل ان يجعل خاتمتي وخاتمتك فيما يحبه ويرضاه. ربما كلمة كلمة تسمعوها وانتم جايزين توب عليكم. نسال الله سبحانه وتعالى أن يكرمني وإياكم في الدنيا والآخرة، وأن يصلح أحوالنا، وأن يتوب علينا. والله أعلم، والحمد لله رب العالمين.